مئے دوستیں نان و کاشک مارا شریں وڑے نہ رستا، مئے نا پنڈی کتگاں تو ہمے مارا رد داتا، مات پتاں چون برے چاہاں ما وارتا۔ ما خیال تو جنتری کہ وتی ملکا گوشگاں، ما ایر جنتر سمجھگاں۔ جنتری، گڑا ما اسیں ہیچی انٹری گپت، ما در اتکیں۔ گراک پادا گوں آلکوا دروگ بستا۔ گراک پادا گوں آلکوا دروگ بستا، نہ من تو کاش امشے لوگ بستا۔ واہ۔ چو آپ اتکا؟ آپ اتکا پترتگی تہا۔ آپ بوری بوتا؟ او، اے چاتی ڈیمیج کتا۔ ہاں۔ تا دوبارہ دگہ چاتی شید جتا۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد۔ اچھا، گل راج، ما اتکیں اے مسیت کرا، مئے کوہنیں مسیت ناصر آباد ءِ۔ باقی اے کہ کمرہ شما پیش دارگانو، اے ناصر آباد ءِ کوہنیں بازار ءِ، اے دکان ءَ مسیت کرا بوتگاں۔ اے آ ٹائم ءَ یعنی کارمرز بوتگاں، اے بازار ءِ تہا اے شر چلتگاں آ ٹائم ءَ، یعنی آبادی ہمدا بوتا۔ باقی مسجد ءِ توکا ادا شان نماز ونتا۔ ادا انگا پنچ ٹائم نماز وانگ بی یا کہ تنا جمعہ گو عید ءِ؟ تنا جمعہ گو عید ءِ نماز۔ انی عام ٹائم، عام ٹائم نی۔ عام ٹائم نیست۔ صرف جمعہ و عید ءَ۔ صحیح، صحیح۔ اے ناصر آباد ءِ توکا یعنی مستر مسیت ہمیش سیلابا نہ گپتا؟ ہاں، مستر مسیت ہمیش کہ سیلابا نہ گپتا۔ ہاں، زبردست۔ باقی کچا پسیل بوتا، رندا پروشتگی۔ آو۔ چو آپ اتکا؟ آپ اتکا پترتگی تہا۔ آپ بوری بوتا؟ آو، اے چاتی ڈیمیج کتا۔ ہاں۔ تا دوبارہ دگہ چاتی شید جتا۔ ایشا آپ مان نے؟ ایشرا آپ مان۔ ایشا مان؟ آو، مان تنگتا۔ چشیں کلیئر نہیں، بلے ایشی چات انی جتا گو۔ ہاں، اے دستی جتگے۔ دستی، آو، دستی جتا۔ آپ مان، بلے تنگتا کارمرز نہیں۔ صحیح، صحیح۔ اچھا، اے ناصر آباد ءِ توکا تقریباً تو چو اشکتا کہ مسیت ءَ تقریباً چنچو سال بی پتیزی نام گپتا؟ اندازہ اے جامع مسجد ءَ سک دیر انت، خیر ڈیٹ چو یاد نبی، بلے کہ چو کہ چوشیں نا پرست ءَ بچار سک دیر انت۔ سک دیر انت۔ اے وھد و زمانگ ءَ ایشی ءِ چندہ گیشتر مسقط ءَ چہ ایشو بوتگ۔ اچھا، مسقط ءَ چہ یعنی؟ مسقط ءَ چہ ایشی چندہ وغیرہ، پبلک ءَ ناصر آباد ءَ بھی چندہ اور مسقط ءَ ڈنی ملکاں بھی آئی ءَ را چندہ داتگ۔ ادا سولر سسٹم نیست انت۔ صرف بجلی بوت، نوں بجلی ہوں ادا نیست۔ جمعہ روچ گڑا اے ادا ما جنریٹر اسٹارٹ کنیں۔ جنریٹر مسیت جندے گے یا مردمی گے؟ مسیت جندے گے۔ زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ گل راج، اے پورا مسجد ءَ شمارا پیش دارگانو۔ اے یعنی ناصر آباد توکا انچو نذیر احمد گوشگا انت کہ اے کوہنیں مسیتے۔ آ ٹیم ءَ مردماں یعنی کہ وھدے کہ لوگ ہمے بوتگاں، بازار ءِ تہا بوتگاں۔ اے آبادی بوتا آ ٹیم ءَ۔ اور مردم کہ آ ٹیم ءَ ادا یعنی لوگ میتگ بوتا ناصر آباد توکا، اے رشتریں ایریا بوتا۔ مردم اتکگاں ادا نماز ءَ ونتا مسیت توکا۔ اے مسیت انو یعنی دو ٹیم ءَ استعمال بی، یک ہمیشیں جمعہ روچا اور دومی اے مسیت عید ٹیم ءَ کارمرز بی۔ چوناہا ناصر آباد توکا واجہ گوشگانی کہ عید نماز سے مسیت توکا وانگ بی۔ یکے ہمیش انت، نذیر احمد، دومی کجام انت؟ یکے اودا بازار توکا، بازار توکا جامع مسجد انت۔ ہمے راہ سر گے۔ راہ سر، یکے اودا محمد ایوب مسیت رضائی ہے۔ رضائی ہے، اچھا، اچھا۔ یعنی ہمے ہاں، سے جاگہ وانگ بی۔ اور چارمی جاگہ دانچ پہ ڈنے پدا۔ اچھا، چارمی دانچ پہ ڈنا بی۔ آ چہ مارا چہ کم الگ ہے۔ تقریباً ترا اے مسیت چی چنچو منٹ راہ بی؟ تقریباً نیم گھنٹہ چہ برز لگی۔ ہاں، صحیح، کم فاصلہ سر۔ اے سولر؟ اے سولر ہے۔ بالکل، بالکل۔ اے حاجی عثمان ہے، ماشاءاللہ، شریں مردمے، انو نفل وانگانے، دو رکعت نماز نفل وانگانے۔ اے مسجد توکا زبردست۔ اور باقی مسیت اے برانڈا انو بنائینتا من کلا۔ اے نہیں، برانڈا ہما دورے گا سر۔ اے ہما دورے گا، ہاں؟ بالکل ہما دورے گا۔ صحیح، صحیح۔ یعنی لاک ایں، اچھا۔ یعنی لاک ایں بند۔ اچھا، گل راج ما گوش مارا پیش در تو کریں بلے انو اے لاک ایں۔ کوبلے۔ اچھا، تو وتی نام ءَ بگر۔ لال بخش۔ لال بخش کے؟ احمد۔ احمد ءِ؟ دادو۔ دادو ءِ؟ دادو ءِ دیما شت نہ کی۔ اچھا، تو یعنی وتی ہمیچو پیروک زانے؟ جی، منی دادو ءِ۔ ہاں، تو نشتگ ءُ پاد اتکگ ئے ہمے ناصر آباد توکا؟ ناصر آباد جند من ناپا کلیں۔ تئی پیت پیرو کے؟ ناصر آباد کلاں۔ یعنی پورے شمے؟ پورے فیملی میں ناصر آباد پیداوار ہیں۔ ہاں، شما وتی سری ءَ کہ زند گوازینتا یا کہ لوگ میتگ بوتگاں، شمے کوان ٹکا بوتگاں؟ میں بوتگاں ادا نزدیک فاروق کے دستا۔ فاروق کے دستا۔ ہما کوہنی آبادی بوتا؟ کوہنی آبادی جی ہاں۔ ہاں، شما آ ٹیما کہ تی زندہ را گوازینتا یا کہ تی پتا شما کار کاشتکاری یا کہ روزگار چی حوالہ، چی گما بلے ہمگرنچی ما کتا؟ آ ٹیم بوتگ کسان بوتگاں، مارا ملکانی سرا ما دوسرے گڈو بستا، میں پتاں کار کتا، مارا خوراک وارینتا۔ خوراک وارینتا۔ تو کسان بوتگے؟ ما کسان بوتگاں، ما کار نہ کتا۔ 15 سالے، 16 سالے؟ آؤ، جی۔ تو نہ ونتا؟ ما ونتا سر، ما ملازم ہوں۔ تو چچو ونتا تعلیم تی چچ ما کے؟ نو یا ہشت ہم چو جا۔ نو ہشت۔ ہاں، سر۔ تقریباً تو کواں سال لگتے؟ 84 سر۔ 84؟ آؤ۔ صحیح، صحیح، صحیح۔ تو ولایتاں شتگے نہ شتگے؟ قربان، نہ شتگ۔ تی پتے زئی، نہ، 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 پیرکے زئی؟ نہ شتگ، آ نہ شتگ جی۔ ہم دا کلاں، ہاں۔ ہم دا وقت تورا گوازینتا، ہاں۔ بچکاری کتا۔ صحیح، صحیح۔ ناصر آباد کے وھدے کہ سیلاب ساری یک ناصر آباد بازاری بوتا، جی ہو۔ مردم بوتگاں، نشتگاں، وتی جی ہو۔ ہما ٹکے سرا زندہ را گوازینتا۔ جی، جی، جی۔ بلے وھدے کہ سیلاب کہ کیتیں، پوریں آبادی و پوریں لوگ موگاں کروچی تو بارت۔ جی ہو۔ یعنی پدا پوریں آبادی اتکا نو روڈ سرا ہو، روڈ لازم لستیں لوگ موگ انچ تو گندے کہ روڈ چی گوستگاں بھی۔ گوستگاں چی۔ انگا بھی لستیں لوگ انچ پیدا کہ وزگانا۔ روان برزا۔ آؤ۔ نو اے زند کہ انو چلگانے، تئی خیالا آ ٹیما تو کسان بوتگے، 15 سال ء پتے گما گومتگے گوں یا کہ شمے پتے زیان دکان کاری کتا؟ جی ہو۔ آ زند وشتر بوتگاں انوگیں دور؟ منی اندر توکا آ زندگانی میں وشترا۔ وشتر بوتا؟ آ کہ ما آزاد بوتگاں، وتی تور، وتی نا، وتی مرگ، وتی بس۔ ہاں، اچھا، اچھا۔ تو انو ملازم شتر نہ ئے؟ ما انو الحمدللہ ملازم ہوں سر، باقی منی برات بھی ملازم ہوں۔ ہاں۔ عوام باز ہیں، بھی ملازم تکلیف میں۔ زبردست، زبردست، زبردست۔ ہاں۔ صحیح، صحیح۔ انو کہ چنچو دکان کہ ہستیں روڈے سرا، ہاں، سر۔ ناصر آباد ہے، سج ناصر آباد ہے کہ ڈنے گا؟ للین۔ للین بھی ہمیں ہاں؟ گشتے سر للین۔ گیشتری للین ہے گا؟ نظیر احمد جسکا سر۔ ہاں، نظیر احمد۔ سر، ایشی توکا مختلف مردم، علاقائی مردمی ما للین ہے کہ ما ہوت آباد، ہوت آباد کے ما سر۔ اور ناصر آباد بھی مردم ہستاں، بلے دکان کشگا، ہاں۔ کشت۔ آ، گیشتراں۔ ڈنی اسٹاپ گیشتریں۔ ڈنی یعنی گیشتریں؟ بالکل سر گیشتریں۔ اکثر یہ دکان کہ ہستاں، تی کلا چیے گا، پرچونے گا، پرچونے گا، پدا گدے گا۔ چوٹے ما۔ چوٹے بھی ہستاں۔ چوٹ ما، صابن، جاگ، لوشن۔ نام نبی بخش غریب۔ نبی بخش غریب۔ ہاں، لقب غریب منی نا، بلے نام نبی بخش ہے۔ ہاں، تو شاعری ہوں۔ اچھا، شاعری ہے۔ ہاں۔ زبردست، زبردست۔ نذیر احمد ہم ٹپا جتا ہوا۔ ہاں۔ ہاں، بند شاعری بری تر رندا من جست کنی آؤ۔ ہاں۔ باقی تو تقریباً ناصر آباد توکا رستگ و پاد اتکگے، ہمدے پیدائش تی کجا گی؟ مردم بلی سجا؟ پیدائش ملیر گی۔ ملیر کراچی گی۔ ہاں۔ تو پدا چنچو سالے بوتگے اتکگے ناصر آبادا؟ ما کم سے کم بوتوں 18 سال توکا۔ پدا اتکگے ادا؟ ادا اتکگو۔ ادا ہاک تی چونیا بو، ملیر مردم ادا چونیا اتک؟ ادا منی آگی بو کہ ما اسے ملیر آتوں، گڑا منی اسے مات ہمے دگہ، بنا پت ہمے دگہ، مات ملیر نا۔ زبردست۔ گڑا منا اودا چے اسے منی برات است، مستر مسے برات یا گوارے نا۔ جی۔ گڑا برات اتک ادا، ما اتکیں نو، ماتا منا کہ بیا رونے مرکا وتی پت کوما چار نے۔ ہاں۔ ما اتکیں ادا۔ ما ادا اتکیں گڑا منی مستریں برات سے لانچا گوں شو دبیا۔ صحیح۔ دبیا کشو برات کا دبیا چے اتک پدا برات کو سور۔ برات سور کو گڑا منی ماتا کو کہ سے گڑا تئی پتے جاگا درست ہمدا ہستاں گڑا تو ادا پر کہ ما ہمدا بن شتریں۔ گڑا ما ادا پتے قومے کہ ہمدا اتکوں، برات میں سور کو گڑا ما وترا ہمدا داشت۔ ہمدا داشت دانکہ ما اے ملک توکا مزن بوتے، دانکہ سور کو اے ملک توکا۔ گڑا سے ایشی چے بعد ما پدا مئے کار سے کہ ما مستری گیری کتا، بان بستا۔ صحیح۔ بان بستا، بان بستا، بانا چے بعد پدا کئی وقت ما بیمار تیں، سیٹ نہ بوتیں، گڑا ما علاج بتی کو، ما پدا آسیں اتکوں دھکانیا۔ دے کار کو نہ کو دھکان بوتوں۔ ہاں۔ دھکانا کئی سال ما نی دھکانی چلائیں دانکہ سیلاپا ما دھکان بوتوں۔ ہاں۔ ما چلو یعنی دگہ کار کو، بلے ہمیں دھکانی کاروبار، زمین کاروبار کو۔ ہاں۔ گڑا ایشی چی بعد پدا اسیں گپ سی کہ ما نو کئی وقت چی بعد دھکانی توکا چی ما پدا شاعری لینا دور کو۔ شاعری لینا؟ او۔ تو وش شعر میر لکھ کے پدا؟ او۔ اتا شوق بو شعرے؟ منا شعر شوق بو، منا زیادہ ساری ہم ساز آواز شوق، کسانی اچی ما وش اتکوں اتکوں، منا شوق بوتا۔ تو کواں مردم اچی متاثر بوتے، شعر، ہاں؟ شاعری نے وشتے، کواں مردم اچی؟ بلے، ادا میں قاضی سعید کنا تھی۔ ہاں۔ میں استاد بوتا۔ ناصر آباد تو کنے ہاں، بوتا۔ قاضی سعید صدا بھی کنا۔ ہاں۔ میں استاد بوتا۔ ہاں۔ ما اسی کرا شتوں، شعر کے بس میں اسی کرا شتوں۔ جی نے اصلاح کنگا۔ جی گڑا ہاں۔ مردم منا وہ کہ واقعی بھی تو اسے چیز ایسے کامیاب ہے، تو یہ چیز را تو بکا، ہاں۔ بس کامیاب ہی۔ ہاں۔ گڑا ما ہمیں چیز زورت، زورت یعنی وزن بارہ ما سرپد بوتوں۔ صحیح۔ داں کہ ما ہمیں لین تو کا چلتوں، چلتوں، باقی میں ناصر آباد لاتیں شاعر ہستاں، چمچ سارے سینئر تریں۔ میں شن تو پس شتوں۔ چلو، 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 داں کہ ما تا یہ پتا ہوتا شاعری تو کا داشتا تنگری۔ آ ٹائم کہ شاعری بوتا یا کہ تو شتگ ہمیں اصلاح کنگا، تقریباً ہا شاعر کے بوتگ ناصر آباد تو کا؟ شاعر مگشیں، دا شاعر باز بوتگا۔ باریں چار پانچ نام بگر۔ بلے، آزر غلام حسین بوتا، سعید صدف بوتا، رفیق عاجز بوتا، اشرف ظہیر بوتا، اور میں سے ہمراز، سلیم ہمراز ہیں۔ میں شاعر مار باز ادا تو کا سک باز مان بوتا۔ تو باز شعر لکھتا؟ ہاں؟ تو ہاں، باز شعر لکھتا؟ لکھتا باز۔ اچھا، تو یعنی یکے شاگرد بوتگے، چوشیں انو مردم ہستیں شاعر کہ آ تئی شاگرداں؟ منیگا؟ ہاں۔ لاتیں، او اسیں چمچ یعنی رنترے۔ تئی کرا اتکگاں اصلاح کنگے واسطہ؟ ہاں؟ اصلاح کنگے واسطہ کرا اتکگاں؟ ہاں، اچھا، اچھا، اچھا۔ دیگا۔ اچھا، تو منا اے بگوش۔ ہاں سر۔ 30 سال، 40 سال ساری۔ جی سر۔ اگاں ما کلاتک و ناصر آباد دیم پہ دیم بکئیں، مئے ناصر آباد اگاں مستر بوتا 30 سال، 40 سال ساری، یا انوگیں گپاں، انوگیں تر پدا جست کئیں۔ اگاں پدا، اگاں کلاتک مستر بوتا۔ سر، ناصر آباد دیما تے بوتا۔ آ ٹیما۔ ہاں، بالکل سر۔ انوگیں ٹیما تو چی گوشے؟ انوگیں ٹیما جستیں کلاتک دیما نے، کلاتک روڈا کم کے دیما کتا۔ گیشترین دکان اگاں ما بچاری، ما گوشی ناصر آباد تو کا گیشترین دکان۔ نہ، نہ، آ براں۔ کئے با؟ اوتا آباد با، ہیر آباد با، لالین با۔ باز۔ نہ، نہ، نہ۔ نہ۔ یعنی کہ انو ناصر آباد ہے، چونکہ آبادی نہ، چو ہو۔ آبادی حوالہ گیشترین گیشترین دکان ناصر آباد ہے۔ ناصر آباد ہے۔ بالکل۔ یعنی کہ ما اگاں 40 سال و 30 سال ساری گپا بجنی کہ ناصر آباد دکان حوالہ، کاروبار حوالہ ناصر آباد دیما بوتا۔ تیز ترین۔ انو تیز ترین۔ ساری ہم دیما بوتا۔ ساری ہم دیما ترین۔ بلے اگاں نگی ہیں، تقریباً 2025 ہیں، ما کلاتک و ناصر آباد دیم پہ دیم بکیں، کاروبار و دکان و شاپنگ و ماپنگ حوالہ ناصر آباد ہنگا دیما ہیں، 2025 ءَ۔ ناصر آباد تو کال انچیں کہ سیٹ ہستن، دکاندار ہستن، ناصر آباد یعنی کش و کرے مردم اتکگاں۔ گیشتری مردم ہما ہمودیگاں۔ ناصر آباد کہ دکاندار ہستن یا کہ تاجر حضرات ہستن، ناصر آباد جندے کمکی تعداد است۔ ہاں جی، ہاں۔ گیشترین یعنی میڈ کش و کرے مردم۔ بلے کلاتک ہم وھدے کہ ما بچاریں، دیم پہ دیم بکیں ناصر آباد گوما، کلاتک گیشترین مردم کلاتک جندے گیں۔ جندے گیں، ہاں۔ او دو کم مردم ہستن کہ گنہ گو ہمیں مینو و مرمر و پدا بھی آ کلاتکیں، بلے یعنی مقامی ہما جندے کے نندوکاں، ہاں، او دے نیاں۔ ہاں۔ صحیح، صحیح۔ تو وتی وانگ ہشت وانت پدا یلہ دا۔ ہاں، یلہ دا جی، ہاں۔ گڑا تو پتا تی ہچ نہ گوشت کہ تو وانگ چی یلہ دا؟ گنجائش نیستا۔ گنجائش نیست۔ گنجائش نیستا، ما چلت نہ کو، زر نیستا۔ ہاں۔ ہاں، ہمیں میں اسے نان و کاشک مارا شریں وڑے نہ رستا، میں نا پنڈی کتگاں تو ہمیں مارا رد داتا، مات پتا چون بورے چاہ ما وارتگاں، نا تو ما زبردست، زبردست، زبردست۔ ما زندگی وراک ما شری نیت۔ ہاں۔ رندا ما لڑتا اتکاں تئی وڑے واج کرے لوگ منی ماتا کار کتا، بچاتا چے یہ صافیں نان پیدا کی، مرد مالی لاتا، مرد جو سندان بوتا، مرد مالی حالت ہیچ صحیح بوتا، ما وارتا کو۔ صحیح، زبردست، زبردست۔ یہ زاگاں ونتا منی ماتا نان پت کم میں دو نان آرتا ہوں، لالا، لالا بور۔ ہمیں چوتا بس میں جندا ہمیں نا پنڈی کتا کہ چاں لالا بورے ما وار ما رد داتا چاں۔ ما نہ مچاں وارتا۔ صحیح، صحیح۔ میں گنجائش نہ بوتگاں، تو میں وا ما بورا۔ صحیح، زبردست، زبردست۔ گراک پاد ءَ گوں آلکو ءَ دروگ بستہ۔ گراک پاد ءَ گوں آلکو ءَ دروگ بستہ، نہ من تو کا شمشے لوگ بستہ۔ میاری نئے تو ڈنڈلو۔ میاری نئے تو ڈنڈلو، کنچو کہ پیمل کا کوک بستہ۔ چیا تو ابید کے ترپشو۔ چیا تو ابید کے ترپشوک بچا کے دانشکاں کروک بستہ، نہ من تو کا شمشے لوگ بستہ۔ ملیں تئی برچکندگا سپٹوک سرپدیں۔ ملیں تئی برچکندگا سپٹوک سرپدیں، چا گلا سے برواں بوگ بستہ۔ کلپر تو صحیح نئے بیچارہ۔ کلپر تو صحیح نئے بیچارہ، نزانے کہ او کیا سوب بستہ کہ نہ من تو کا شمشے لوگ بستہ۔ زبردست، زبردست، واہ یار۔ او یہ سجا شمش آلکو ہے کہ انچین ہے نا۔ واہ، واہ۔ تو تی وقت، آ وقت بگوش کہ آ وقت ٹیلیفون نہ بوتا۔ نہ، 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 نہ۔ شما چون وتی حال احوال چنچو سر کتگاں؟ حال احوال شدہ مردی راہ تا، برات۔ کیسٹی بوتا سر، کیسٹ ریڈیو، ریڈیو تو کا ریڈیو او ٹیپ حساب گپ جتا۔ ہاں، ٹھیک۔ باقی لوگ تے نزدیک تو مراد کہ لالا بو باندھ بے سوری ہمنی پل کپتگاں۔ ہاں۔ یک حساب یہ وڑ بوتا۔ صحیح، زبردست۔ رندا ٹیپو کے نبوت کے واچ کے نزدیک سمجھا گپ جا، ہمیں میں رویل میں مردم پر کتا ٹا ڈننا ما گپ گوش اشتگا۔ ہاں۔ گپ گوش اشتگا۔ گپ گوش اشتگا، گپاں چہ بعد پدا دگہ اے وڑیں درتکا۔ گر، گر۔ باجا ء درتکا۔ نہ، نہ۔ ہم ٹیلیفون نے آ۔ ٹیلیفون درتکا۔ صحیح، صحیح۔ دور ہمیشہ مراد تربت ہے کہ مراد گون بوتا ٹھیکا۔ ٹھیک ہے، جاموک آئیں لوا کپتا۔ جاموک۔ صحیح، صحیح۔ جاموک لین مین بوتا ٹیم ہوتی۔ صحیح۔ صحیح گپ۔ اچھا، تو منا یہ گوشت کت کنے ہاں سر۔ کہ تئی ناصر آباد ء چشیں لوگ، چشیں مردم ہستاں کہ دراتکگاں، مثال تربت ء شتگاں، گوادر ء شتگاں، کراچی ء شتگاں؟ جی ہاں۔ تقریباً اندازہ چنچو مردم باں کہ یعنی ناصر آباد یا نو یلہ کتا شتگاں ڈن ء، مثال گوادر ء، تربت ء شہر ء، کراچی ء گا؟ کراچی ء شتا تقریباً تعداد من ترا گوشت نہ کہ بلے 19 سے زیادہ درا گوادر شفٹ ہیں۔ 19 سے زیادہ گوادر۔ گوادر شفٹ ہیں، 19 سے کہ پیمنٹ بوتا، ہاں۔ زر بوتا، جی ہاں۔ لہتیں وانندہ بوتا، ڈاکٹر بوتگا، مردم نشتگا، گوادر توکا ڈاکٹری کنا چوک اور ملازمہ۔ جی ہاں۔ کراچی تو بوتگے، ترا لوگ ہستیں، تئی برات ہیں، تئی جنتے دبی یا تو بوتگے، لوگ را بستا، تو را بیمار ترا گنے تو شفٹ بوت کنے، ہاں۔ باقی باز مردم باغی نہیں۔ صحیح، صحیح، صحیح۔ تئی ناصر آباد مردم نشو تئی وڑیں ڈنا؟ کجا؟ کراچی؟ کراچی، گوادر و تربت توکا؟ منی گوادر کم میں۔ تئی ناصر آباد ہے؟ بالکل، تو کسے جست کن پتہ انٹرویو جمع چہ بعد انٹرویو بگر۔ ہاں، اچھا۔ بلے 19 دیما تری۔ 19 یعنی گیشتری مردم باز شتا۔ 19 شریں اوڑے پیمنٹ بوتا۔ ہاں۔ اجر زر بوتا، جاگہ بس کن۔ ہاں۔ انو ما کلات کو کائیں واجہ کنا کائیں منا کنا منا آپ دے نان دے باز ہی مسئلے ہستے۔ منا پیسہ نہیں، منا جاگہ نرسی۔ ہاں۔ منا سیرو چا بعد من چہ نان وری من باغی بھی دم بنا۔ انچیں چیزے بے شبانا در نے، انچیں چیزے بے شبانا در نے، دلا کیتیں کہ زبانا در نے۔ میران ڈیما برتگاں بازار، میران ڈیما برتگاں بازار، درائیں بان کپتاں پرشتگیں ایرانی در نے، دلا کیتیں زبانا در نے۔ بے وپائیں مردم ترا وپا نے، گٹ یکی دگانا در نے۔ دلا کیتیں زبانا در نے۔ پرشتگاں کنو مرتگاں شار، پرشتگاں کنو مرتگاں شار، گپ جنتیں گمانا در نے۔ دلا کیتیں زبانا در نے۔ گریب بے وسیں زندا چے کنے باریں، گریب بے وسیں زندا چے کنے باریں، سری کنو میریا بگانا در نے۔ دلا کیتیں زبانا در نے۔ زبردست۔ صحیح، صحیح۔ ہلے؟ او۔ ہاں۔ او شمے وقت مردمانی کار و روزگار و چیز زیادہ کجا بوتا؟ میں ہمدا ناصبہ بوتا، مارا ہرے سرا ما کار کتا، آک مرتا، بانکنے کا ماں کتا۔ میں کہتی باڑی بوتا ما۔ اشتر، گوک؟ نہ، اشتر ما پچ کپتگاں۔ گوک بوتا، ہاں۔ ہر بوتا قربانو۔ بلے، بلے۔ اشتری ما نہ بوتا، اشتر بلوچ قوم بوتا، مالداراں جنگلیاں۔ جنگلیاں۔ ہاں سر۔ کلانچ مردم اتک ماہیگی آورت ما زرتا، اے مارا یاتاں۔ ہاں، بلے۔ باقی ما اے چیزاں اشترے شوق نداشتا۔ اشتر شیر وارتا؟ اشتر شیر ما وارتا۔ ہاں۔ آئی تو گا پائدہ است۔ گلی راج ما اتکی ناصر آباد توکا لال بخش کرا اور دگہ واجہ یار ما جست و پرس کو ناصر آباد درگتا، ناصر آباد آ ٹیمبا سیلابا ساری ناصر آباد چون بوتا اور 40 و 50 سال ساری ناصر آباد چون بوتا، آ ٹیمبا مردماں وتی زند چون گوازینتا ناصر آباد توکا۔ جی۔ انو 2025 ء وتی زندارا چون گوازینگانا۔ جی۔ اور اگاں ما دیم پہ دیم بکئیں کلاتک ء کاروبار و ناصر آباد ء کاروبار ء چون ایں، اے درگت ء واجہ ہاں درائیں تو مئے اے نشست واجہ ء گوما، نذیر احمد ء گوما اور باقی حاجی محمد عثمان ء گوما، اش ٹیم ء گون ء گوں ماشاءاللہ شما گندگان ء گوں۔ باقی مرچی ما نذیر احمد ء کرا اتکگ، نذیر احمد ء پتا تقریباً ہفتگی بی وفات کتا، ما تعزیت اتکگ اتاں۔ اور بیچارگا ہمیں مجبوری چی میں ہمراہ بو ہتکو تھی، ہمیں جاگہ پیش داشتا، ہمیں کلات پیش داشت۔ اور باقی مردمانی گوما مارا گند و نندی پرمات۔ نذیر احمد ءِ باز باز لک منت، واجہ ءِ باز باز لک منت۔ اور باقی شما نوکین اتکگے، نوکین شما گا اتکگے، مئے ویلوگ ءَ را چارتا لگتا گڑا لائکی بکنے، سبسکرائب بکنے، شیئر لازم بجنے۔ شما وتی کیلداری ءَ وتی ہمسایگانی کیلداری بدار، شما اللہ ءِ میار باوٹے۔